منی تئی صلاح چے پیما بی؟ تو شہر ءِ ٹیکلیں جنک، ما کوہ سار اش وانگا۔ اے ہمے دورا کہ 78 ءِ دورا کہ اردو کالج ءَ واجہ داخلہ زرت، آ زمانہ ءَ اردو کالج واحد مراد اشتمی دیما کہ آ فرقی پسند دور ءِ بلائیں مرکزے ات۔ اودا بی ایس او عوامی، این ڈی سردار گروپ اور بی ایس او سردار، این ایس ایف، بلائیں دورے ات۔ ہمے دورا کہ بی ایس او عوامی ءَ وتی سیشن برجاہ داشت، جو شیر مری ءِ ہمے کامیں جانا شیرو جو آئی ءِ آ دورا سے پاگواجہ ءَ ڈاکٹر فیروز ءِ مہمان خاص ات، آ بلائیں دورے ات۔ آ دور ءِ تہا قاضی ءِ نندگ پادیگ ہما سنگتانی گون اتاں۔ پدا ہما زمانے ءَ الیکشن بیت کہ تقریباً سنگتانی تو اودا بی ایس او عوامی، این ایس ایف اور ڈی ایس ایف دگہ تقریباً پسنداں یونین الیکشن کٹت، ہما زمانے ءَ مامور فنون اتاں۔ گڑا قاضی ءِ نندگ پادگ ءَ رند دومی بنجل لیاری بیتہ۔ لیاری یک میوزک ءِ بلائیں اکیڈمی بیتگاں۔ استاد ستار شفیع، مستانہ، مجنو، خدا بخش، شیر محمد بلوچ، پدا آئی نندگ پادگ استاد ستار ءِ کلپا۔ اودا استاد ستار گوشی کہ احمد جگر ءَ رند کسے دنیا ترا شعر بستہ گڑا قاضی مبارکی کہ من دنیا ترا ہما ٹائم ءَ شعر تیار کتہ جوڑ کتہ۔ پدا ہمے دورانا لیاری ءِ تہا واجہ بی ایس او عوامی سنگتاں غلام فاروق، ڈاکٹر برکت اللہ، تئی مولا بخش دشتی، فدا احمد شہید، جو ٹائم ءَ سیکرٹری جنرل ہم ہے، اور نون دانش میں سے صدر ءَ کراچی زون ءِ بی ایس او ہے۔ اور ہمے زمانہ لبزانکی دیوان ءَ گڑا یک کتابے کشتگ لبزانک ءِ نام ءَ۔ گڑا ہمے لبزانک ءِ توکا منی خیال ءَ اولی انٹرویو 78 ءَ قاضی مبارک ءَ کتگ ءَ۔ اے باز جوانیں انٹرویو ءَ کہ ہمے انٹرویو مرچی اے آر داد ہمے گپا کنگ ءَ منا کاپی ءَ دیم they. دومی پدا ہما زمانے ءَ ایران ءِ توکا مزنیں آشوبے ءَ، ایران ءَ چہ بازیں سنگت اتکگ کراچی ءَ، گڑا دستکندی صاحب ءَ وٹے ما روح روا ءَ ہما سنگتانی گڑا ہمدا سنگتاں بلوچ دود ءُ ربیدگی کمیٹی جوڑ کت۔ اے تو کریم تال، اسماعیل امیری، قیوم سربازی، اسماعیل اخلاقی اور من ہمائی تپتان رسالے کشگ شروع کو۔ اور ہمے زمانے ءَ واجہ مولانا نورالدین ءِ کتابے ما چاپ کو، بلوچ زبان ءِ تاریخ ءِ سر ءَ، اور کسانیں کتاب چاہے۔ اور ما شتے قاضی ءِ کرا، من و قیوم، کہ واجہ تئی شعراں بدے وتی کتاب ءَ کنیں۔ شو منی شعر چو نہ وتی شعراں چاپ کنیں۔ اور بلوچی دود ربیدگی نیمگا چہ قاضی مبارک ءِ اولی شاعری کتاب گڑا ما چاپ کتگا، دز نوشتے ناما۔ اے باز بلائیں دورے ءَ۔ پدا ہمے زمانے ءَ گلکان ءِ ہپت ہکل، گلبانگ وغیرہ چاپ کنگ ءِ بعد، گڑا عبداللہ جان جمالدینی کراچی ءَ، گڑا لندن ءَ دیم دیگ بیت، اکبر ءِ اولی دیوان کنگ بیت۔ گڑا قاضی ءِ ہما زمانہ ءَ نندگ پادگ ءَ گوں نزیک ہمیشہ کہ اردو کالج ءِ مرکز ءَ، اودا علی عیسیٰ اور دگہ سنگتانی بنجلے ءَ نندگے۔ گڑا واجہ پیرو قاضی عبدالرحیم صابر کہ بلوچی ادبی بورڈ ءِ چیئرمین ءَ، اے دیوان ءَ بنائینتگ ءَ کار کتگ ءَ، اے صدا ءَ لیاری کشتگ ءَ۔ گڑا من و قاضی شتگیں واجہ عبدالرحیم ءِ کرا، چہ پیرک ءِ کرا، چہ پیرک سکیں کنجوسے ءَ، اے مارا چاہ نہ واریں، کار ءَ بست مارا۔ و گوشتن عبداللہ وہاب ءِ کرا، نہ عبداللہ شاہ عبداللہ بچہ وہاب پلی کلاس فیلو ءَ۔ و سبارگ ءَ گوشتن وہاب ءِ کرا۔ و کار کتگ بیتگ۔ اے اچیں دورے کہ اے دور ءِ توکا ما قاضی ءَ چاریں کہ قاضی یک عجیبیں دورے ءَ۔ منی خیال ءَ واحد مراد دیما نشتہ، آ اچیں دورے کہ اردو کالج ءِ تہا یک مارشل ءِ گھٹنے ءَ۔ پدا میر صاحب ءِ آیگ، ایم آر ڈی ءِ تحریک ءِ بیگ، پدا میر صاحب ءِ الیکشن ءِ بہر کنگ، اے باز گپاں۔ ایشی سرا ما کار بکنیں، بلکہ منی خیال ءَ شپ اے سہب بھی ہبر نہ کٹاں۔ چکہ لیاری اچیں جاگہے ہستا کہ اودا لال بخش رند ءِ پیمیں استاد، عیسن دستکندی ءِ پیمیں استاد اور رحیم بخش آزاد، اے سئے جاگہ اچیں کہ نوکیں طالب علمانی یک بنجلے ءَ۔ استاد منظور گچکی دیما نشتہ منی کہ منی خیال ءَ اگر کسے ادا بلوچ پارٹی ءِ گپ ءَ کن یا واجہ عیسن دستکندی ءِ نیمگا رو یا لال بخش رند ءِ نیمگا رو۔ تو قاضی ءِ گونا منی ہمینچو تعلقات دیگاں کہ من گوشت نہ کناں کہ باز سنگت نشتگاں اور قاضی ءِ باز قصے منی کرا۔ باید من قاضی ءِ سر چیزے بلکاں۔ کہ گپ تو باز ہیں، باز سنگت نشتگاں گپ کنگ لوٹاں۔ منی کرا وتی گپاں ہمدا کٹیناں کہ منتوار شم باز باز گپ بوتا۔ بلوچی۔